آهيان ته هڪ اک وارو پر نظر پري کان پوندي آ. لڳي ته ٻوڙو ٻانهو ٿو لوڏي لک ٿي لهيس. قابل آهين يا ڪمون؟ اڙي ٻانها ٻوڙا قابل آهيان قابل. ڇا؟ غافل؟ اڙي نشو به ڪندو آهين ڇا؟ غافل نه، قابل قابل، مان ته تو ٻوڙي مان ڦاٿو آن. ڇا چئي؟ پوڙهي مان ڦاٿو آهيان؟ اڙي پوڙهي مان ڦاسبو ناهي، پوڙهو مڙس ماڻهو آهي. وڏن مان ڦاسبو ناهي، وڏن کان دعا پنبي آ دعا. اٽي جو گهوٻاٽو، پڇ هڪ، ڳالهه ٻي. ڇا؟ زال ٻي؟ ٻي زال ڇو ٿو پرڻجين؟ پوء ته پوڙهي پيرل جو ڪو ڏوهه ئي ناهي. هيء به تنهنجي ڪا عمر آهي هاڻي؟ عقل کان ڪم وٺ ٻانها، ڳالهه ٻي آ. ڇا؟ مائيء کي ڌيء آ، يعني ته رنڙ آهي. پوء ڀلي شادي ڪر، ثواب جو ڪم ٿي، ثواب ٿيندوئي. توسان ڳالهائڻ ته مٿي جو ها سور آ. سائين، نور ته نور آ. توکي هڪ آهي، تڏهن ٿي رنڙ ملئي. جيڪڏهن توکي ٻه اکيون هجن ها ته پوء جنڊيء تي لٿل رن ملئي ها سائين. ٽلي راڻا مور ٿو ٽلي، تون ته چاچن جي ڪلهي، تون ته مامن جي ڪلهي ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي. پنهنجي چاچن جي ڪلهي پنهنجي مامن جي ڪلهي او راڻا راڻا اور بلي تو ٽلي گجر جو اور تو ٽلي راڻا اور تو ٽلي اور تو ٽلي راڻا مور تو ٽلي. اڙي مور هڪ ڄنگهه ته ڀڃرائي ڪنهن جي چاچن جي ڪلهن تي ڀڃرائي يا ڪنهن مامن جي ڪلهن تي ڀڃرائي. وڃ ان ٻوڙي جو ته ڪمال آ. مان ڪن ۾ رڙيون ڪيانس ٿو رڙيون ڪونه ٿو ٻڌي باقي مور جا لاڏا ته ٻڌي ٿو. ٻوڙو آهيان پر اهڙو به ناهيان جو نقصان واري ڳالهه ٻڌان. پر مور، ڏي ته خبر، شادي ڪئي ٿي؟ ڪٿان ڪيان؟ ڪو منڊلو ڏسي ڪو ڏي ئي ڪونه ٿو. ڇا؟ ننڍڙو؟ اڃا تون ننڍڙو آهين، هي اڇيون مڇون ٿيون اٿئي. اي ننڍڙو نه، منڊڙو چئه منڊڙو. مور، ڇڏ انهي کي، اهو ته منهنجو مٿو ئي چٽي ويو آ. ڇا؟ کيسو ڪٽيو آ. ها ابا ماڻهو موبائلن جي ڪري کيسا ڪٽن ٿا. مور، هل ته ٻئي هن کي اچي لٺين سان ليٽايون. ڇا چئي؟ گهٽن ۾ ڳايون؟ گهٽن ۾ ڪير ڳائيندو؟ اسان وڏا شاعر آهيون، ڪا محفل سجائينداسي. هاڻي هلو ته حليم وارن خيرات ڪئي آ، اتي هلي خيرات کائون. هلو هلو، پهريون طعام پوء ڪلام.